بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹیلی ویژن دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائیکی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں پتہ ہے کہ ساݙے تھل رنگ پروگرام the format Saraiki زبان و ادب تے تاریخ و ثقافت ہے۔ ساݙا پروگرام تہاݙے تائیں ساݙی تصویر، ساݙی آواز پہنچاوݨ وچ ساݙے معاون انجینئر ہن سائیں عبدالرحمن فریدی صاحب، اساں انہاں دے لکھ تھورائت ہیں۔ سامعین تے ناظرین، ہمیشہ میں پہلے ݙسیندا ہونداں کہ ساݙا اے ریتلا علاقہ جیڑھا کہ میانوالی، ماڑی، بکھر، کروڑ لال عیسن، لیہ اور ایݙو حیدرآباد، تھل، سرگودھا اور جھنگ تئیں اور ایݙو بعد جیڑھا نا کوٹ ادو، مظفر گڑھ تئیں پھیلا ہویا گریٹر تھل، ایندے وچ رہݨ والے جتنے وی وسنیک ساݙے شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، محقق ہن، پروفیسر ہن، یا فنون لطیفہ نال تعلق رکھݨ والے فنکار ہن، گلوکار ہن، او ساݙے ایں پروگرام دا حصہ بݨ سڳدے ہن، ساݙے مہمان بݨ سڳدے ہن۔ تے اڄ جیڑھی ساݙے کن مہان ہستی ساݙے سٹوڈیو وچ موجود ہے، میں انہاں دا تعارف کیا کراواں، او محتاج تعارف شخصیت کائنی۔ ساݙے گیت نگار شاعر ہن اور بہت ہی لیہ دی پہچاݨ ہن، ساݙے وسیب دی سنڄاݨ ہن۔ اپݨی ذات وچ آپ انجمن ہن تے پرے پرے تے انہاں دا ناں ہے۔ تے انہاں دا تعارف انہاں دی زبانی سݨسوں، لیکن میں تہاکوں ݙسیندا ونڄاں، اے سوہݨا جوان، اے شہزادہ، اے ساݙے کن اڄ تشریف فرما ہے۔ تاں میں تہاکوں ݙسیندا ونڄاں، جیندے اتے ساکوں ماݨ ہے، او ہے پورنم وٹو۔ صحیح، مہربانی سائیں۔ تاں اساں انہاں کنوں اڄ پچھسوں کہ تہاݙا ڄم پل کیڑھی جاہ دا ہے، کتھوں دی تہاݙی پیدائش ہے، وت اوندے بعد تہاݙی پرائمری، مڈل، سیکنڈری یا جے تئیں تساں تعلیم حاصل کیتی، او کیڑھے کیڑھے سکول ہن، یا تہاݙا جیڑھا نا وٹو خاندان، او کݙاں توں لیہ چ آباد ہے اور اوندا کیا وݙ وݙیرے ݙسیندن، پس منظر ہے۔ تے نالے انہاں دے ٻال ٻلوڑے کیا کریندن۔ تے انہاں نے شاعری تاں اوویں ڄم پل کنوں ہی اے جرمز ہوندن شاعری دے اور ذوق شوق دے۔ تاں اوکوں اظہار دا موقع کیڑھے وقت ملیا، کݙاں کنوں او لکھݨ پئے، وت گیت نگاری والے پاسے کݙاں آئے تے انہاں دے گیت پاکستان دے کیڑھے کیڑھے گلوکار ڳا چکن۔ بسم اللہ۔ سائیں مہربانی۔ سب توں پہلے میں شکر گزار ہاں لیہ ٹیلی ویژن دا کہ انہاں میکوں آدر بخشیا، عزت بخشی ہے، میکوں اپݨے کولوں سݙائے نے اور میں تاخیر نال پہنچاں، اوندی معذرت ڈھیر ساری۔ حضور میاں صاحب، میݙی پیدائش محلہ عیدگاہ لیہ دی ہے۔ صحیح۔ میں محمد خان وٹو دے گھر پیدا تھیاں سائیں۔ ماشاءاللہ۔ میݙے والد صاحب لیہ شوگر ملز لیہ دے پریزیڈنٹ ہن یونین دے۔ اچھا، ماشاءاللہ۔ اور جنرل سیکرٹری دے عہدے دے اتے وی او کم کریندے رہ ڳئے ہن، چیئرمین دے عہدے تے وی کم کریندے رہ ڳئے ہن اور پنجاب شوگر مل ایسوسی ایشن دے سینئر نائب صدر وی رہ ڳئے ہن۔ بہت خوب۔ اور ذوالفقار علی بھٹو دے دور دے وچ میݙے والد صاحب ہوݨاں چلدی شوگر مل کوں اپݨے مطالبات منواوݨ دی خاطر تالا لا ݙتا ہئی۔ واہ۔ جیندی پاداش وچ میݙے والد صاحب ہوݨاں کوں 1.5 مہینہ جیل تھئی ہئی اور اماں ہوݨاں کوں پتہ وی کونا ہئی کہ بابا جی ہوݨاں کوں کݙے گھن ڳئے اور کݙے نہیں گھن ڳئے۔ یعنی کہ مزدور رہنما۔ مزدور رہنما ہن میݙے والد صاحب، اور میݙے والد صاحب پیپلز پارٹی دے متحرک کارکن ہن اور ایویں سمجھو پیپلز پارٹی دا کوئی ایسا جلسہ نہیں ہوندا جیندے وچ میݙے والد صاحب دی سپیچ نہ ہووے ہا۔ ٹھیک ہے۔ اور اے شاعری میکوں میݙے گھر وچوں ملی ہے، میݙے والد صاحب کولوں ملی ہے۔ میݙے چاچو دوست محمد خان وٹو صاحب جݙاں ہک رسائل دا دور ہوندا ہئی، کتب بینی دا دور ہوندا ہئی، صحیح ہے۔ تاں اوں ٹائم سب توں وݙا جیڑھا رسالہ ہک چھپدا ہئی، جواب عرض چھپدا ہئی میݙے خیال وچ، یا سلام عرض۔ سلام عرض، جواب عرض، جی ہاں۔ ݙوہائیں چھپدے ہن۔ انہاں دے وچ میݙے چاچو دوست محمد خان وٹو صاحب دیاں جیڑھا ہے نا سائیں، ہر شمارے دے وچ کہاݨی آندی ہئی۔ تاں اے ادب ہک ساݙے گھر اچ ہئی، ساݙے خون اچ ہئی۔ صحیح۔ میں ابا جی دے نال ویندا ہم شوگر مل، میݙے والد صاحب ہوݨاں بڑے انقلابی شعر پڑھدے ہن، ولا میݙا وی دل آہدا ہئی بھئی میں ایویں لکھاں، میں ایویں پڑھاں۔ واہ۔ بیسک متاثر میں اپݨے والد صاحب کولوں ہاں۔ ٹھیک۔ اور وت انہاں دی 94 دے وچ ڈیتھ تھی ڳئی۔ اور وت او انہاں دا صدمہ، اور او صدمہ وت جیڑھا ہے نا میݙے اندر دے جیڑھا شاعر کوں بیسک جیڑھا ہے نا، او ہک ٻاہروں کڈھ کے گھن آیا۔ صحیح۔ میں پہلا شعر ستویں کلاس وچ آکھا ہئی۔ اچھا، ماشاءاللہ۔ پرائمری میں اتھے اپݨے محلہ عیدگاہ کیتی ہے۔ جی، جی۔ میٹرک میں ایم سی ہائی سکول لیہ کیتی ہے۔ ٹھیک ہے۔ اور وت ہک یتامت دی وجہ کولوں ذمہ داری میݙے سر دے اتے گھر دی، چھوٹے بھیݨ بھراواں دی۔ ٹھیک ہے۔ میں تعلیم دا سلسلہ جاری نہ رکھ سڳم۔ صحیح۔ میں بس ادھوری ایف اے چھوڑ کے تے بس وت غم روزگار دے چکر اچ جیڑھا ہے نا سئیں پئے ڳیوسے، جی ہاں۔ اچھا۔ اور شاعری متواتر، بیسک میݙا کلام 97 دے وچ ریکارڈ تھیا ہئی۔ پہلے پہلے میݙی غزل غلام عباس گل ڈیروی صاحب کیتی ہئی۔ ماشاءاللہ۔ اور اوندے بعد 98 دے وچ ہک پورا البم سجاد بزدار میݙے گیتاں دا کیتا ہئی۔ اور جیڑھا ہے نا، 2000 دے وچ اعجاز راہی صاحب نے میݙا گانا کیتا ہئی۔ جی، جی۔ اور وت ایویں سلسلہ چلا جو ہے، الحمدللہ اڄ تک جیڑھا ہے نا سئیں چلدا آندے۔ اچھا۔ وت شادی وی تساں اپݨے خاندان کیتی؟ نہیں، شادی میں اپݨے خاندان وچ بالکل نہیں کیتی سئیں۔ اچھا۔ شادی میں اتھے لیہ کیتی ہے۔ اچھا، اچھا۔ علیاݨی بلوچ ہن۔ Out of family? G, G, out of family ہے سئیں۔ ٹھیک، اچھا لوگ۔ ݙو میݙے ٻچے ہن سئیں۔ ٹھیک ہے۔ ہک دا ناں ہے محمد شیر غازی خان۔ واہ۔ اور ٻیا چھوٹا ہے محمد فخر عباس خان سئیں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تے اصل ناں تہاݙا کیا ہے؟ اے تاں میݙا اصل ناں سر محمد زمان خان ہے، جیڑھا میکوں میݙے چاچو نور محمد خان نے ݙتا ہئی سئیں۔ اچھا، اچھا، اچھا۔ تے بس وت اساں 96، 97 وچ محمد زمان خان کولوں دستبردار تھی کے پرنم وٹو تھی ڳیوسے۔ اچھا، اچھا۔ ہݨ تاں اے ہے جو میکوں میݙی ماں ہی پرنم سݙیندی ہے سئیں، زمان کولوں نہیں سݙیندی سئیں۔ جی۔ پرنم تخلص تہاݙا ہے۔ جی۔ تاں اے تاں جیویں ساݙے او شاعر ہن نا، کوئی زخمی لکھویندے، کوئی اے کریندے، اے پرنمی تاں ہک ایں آلا ہے، رووݨ آلا۔ جی۔ تے ایویں۔ بس ایں تارے ویلے روندے ودے رہنے اسیں، اساں کیڑھا کھلدے ودے رہنے اسیں۔ رووݨی ریت آوے، ہیں؟ جی، جی، اساں وی رووݨی ریت اسیں، جی، اسیں۔ چلو، ٻال وی دنیا تے آئے تے روندا ہی آئے۔ جی، بالکل۔ تاں او فطرت انسان ہے۔ جی، بالکل۔ تے غم وی ہووݨی چاہیدی ہے، غم جی۔ انسان دے اندر اور خوشی، اے ݙوہائیں چیزاں چلدیاں نے۔ جی، بالکل صحیح۔ اچھا، بڑی خوشی تھئی ہے کہ تساں ساکوں اپݨا ابتدائی سارا دور ݙسیا۔ تے سامعین تے ناظرین، ساکوں انتہائی فخر تھیندا پئے کہ سئیں ہوݨاں بچپن کنوں ہی انہاں دا ملان ہئی اور ایں پاسے آئے اور انہاں نے ݙسیا کہ انہاں دا پہلا گیت جیڑھا ہے نا، او کیڑھے موقع تے؟ 97 دے وچ۔ ہاں، گل ڈیروی صاحب نے، بہت بڑا ناں ہے۔ پی ٹی وی دے اتے انہاں میݙی جیڑھا ہے نا سئیں غزل ریکارڈ کیتی۔ اچھا، ایݙا گیت تساں نگاری والے پاسے آئے ہوئے۔ جی۔ کیا کوئی تہاݙا استاد کوئی گیت نگار شاعر ہئی یا تساں پہلے کنوں اصلاح گھندے رہے؟ نہیں، گیت نگاری دے وچ میں جیڑھا میاں صاحب آیا، او ہک حادثہ ہے۔ اچھا۔ کجھ لوگاں دے، او سارے لوگ اتھاں دوست ہن، سارے محسن ہن میݙے۔ صحیح۔ تساں وی سارے محسن ہو، تہاݙیاں صحبتاں دے وچ ٻہہ ٻہہ کے اساں سکھے ہیں۔ ہمیشہ انسان دانا لوگاں دے نال ٻہہ کے، دانشمند لوگاں دے نال ٻہہ کے سکھدا ہوندے سئیں۔ ٹھیک ہے جی۔ میݙے بیسک استاداں دے نال نہیں بݨ آئی۔ اچھا۔ جتھوں میں جیڑھا ہے نا غزل کولوں بالکل کنارہ کر ڳیا ہوں۔ اچھا، اچھا۔ جو میݙے تے انہاں دے مزاج نہ ملدے ہن۔ وت میکوں وی کجھ سمجھ ہئی بھئی میں کیڑھی جاہ دے اتے غلط ہاں۔ لیکن میں جیڑھی جاہ دے اتے غلط وی ہوندا ہاں، میکوں اتھاں وی داد مل ویندی ہئی۔ میں کہ یار اے کم نہیں تھی سڳدا۔ اور میݙی استاد، اڄ وی میݙے استاد میݙے نال ٻاہندن ہوئے، صحیح۔ چائے وی پیندے ہیں، گپاں وی مریندے ہیں۔ ٹھیک ہے۔ عزت وی انہاں دی اوویں کریندے ہیں، تکریم وی اوویں کریندے ہیں، انہاں کوں گوݙیاں تے ہتھ لا کے ملدے ہیں۔ صحیح۔ لیکن بس میں انہیں دے کولوں ایویں ہتھ جوڑ ڳیوں، میں کہ حضور، میں تہاݙی اصلاح کولوں تھکا۔ ہاں۔ اور ولا میں بس جیڑھا ہے نا اصلاح جیڑھی پنی، میں ام البنین دے لال دے علم دے تلے کھڑ کے بس دعا منگدا ہم بھئی میݙا مولا میکوں شوق ہے۔ میݙی جیڑھا ہے نا رہنمائی تساں کرو۔ سائیں آپ۔ اور اے میکوں جیڑھا کجھ ہے بس او میں وتو اتھائیں تاں ݙوہڑا آکھائی کہ جیڑھے در توں پنݨ دا حق بݨدا ہے، شے باری پن پچھے ونڈ ٻیٹھا۔ اچھا۔ توں خاص محب ہئیں پنجتن دا، حبداری پن پچھے ونڈ ٻیٹھا۔ واہ۔ اور پن صدق دی دولت جے پندیں ٻہوں ساری پن پچھے ونڈ ٻیٹھا۔ پن پرنم نجف دے شاہ توں پن، ہک واری پن پچھے ونڈ ٻیٹھا۔ واہ۔ بس او ناظرین، اے جیڑھا انہاں نے کلام سݨائے، اے سوشل میڈیا تے خاص طور تے بادشاہ ہن نوجوان، ہمیشہ جیڑھا اچھا کلام آندے، او ہمیشہ ٹھیک ہے، ساݙے واسطے قابل احترام ہن شاکر اپݨا شجاع آبادی سئیں۔ تاں ایکوں، ایں کلام کوں انہاں دے نال کافی عرصہ منسوب کر ݙتا ڳیا۔ جی، بالکل۔ وت ہݨ تصحیح تھئی، انہاں دے بیٹے دے وی میں انٹرویو سݨیا یا انہاں دا اعتراف سݨیا کہ اے ساݙے بابا سائیں دا نہیں، اے لیہ دے شاعر، گیت نگار شاعر پرنم وٹو صاحب۔ اصل سئیں نوجواناں کول زیادہ جیڑھا قصور ہے نا، جیڑھے ساݙے اسٹیجر عالم ودن نا سئیں، او خالی داد دے چکر اچ اور انعام دے چکر اچ۔ تحقیق تاں جیڑھا ہے نا ضروری ہے نا۔ واہ۔ اگر تساں ایں بارے دے وچ تہاݙی تحقیق ایہو کجھ ہے تاں میں اے سمجھدا بھی پتہ نہیں تہاݙی دین دے بارے تہاݙی کیا تحقیق ہوسی۔ ہاں، صحیح۔ تساں کیا میسج ݙیسو، کیا لوگاں کوں تساں درست کریسو، ٹھیک کریسو۔ میݙے نال سب توں زیادہ جیڑھی زیادتی کیتی ہے میݙے ایں ݙوہڑے دے نال، او سارے سرائیکی بیلٹ دے معروف عالم دین ہن سید احمد رضا صاحب۔ اچھا، اچھا۔ او انہاں تاں ہر جاہ دے اتے جیڑھا ہے نا جی ایویں پڑھے، اور ہک بندے تاں ہک عالم پڑھدا ٻیٹھا ہئی، میں آکھیا کیا بات ہے تہاݙی؟ او آکھے سئیں میں شاکر کولوں پچھیا کہ شاکر توں معذور ہیں تے تیرے کولوں منسٹر ٹائم منگدے نے، تیرے کولوں ایم این اے ٹائم منگدے نے، ایدی وجہ کی ہے؟ اچھا، انہیں تمہید ہی بݨا تمہید ہی ٻدھی ہے۔ انہیں کہا کہ شاکر صاحب نے پھر مینوں اتھے جیڑھا سݨایا نا ٻول، میں تہانوں سݨاݨ لڳا۔ ہاں۔ تے تہانوں پتہ لڳے گا، میں ویکھدا کہ جیڑھا ہے نا مجمع کیویں نہیں ٻولدا۔ اچھا۔ اے نیٹ دے اتے کھڑی ہوئی، یوٹیوب دے اتے۔ ہاں۔ او آکھے شاکر صاحب نے کہا کہ پن شاکر نجف دے شاہ توں پن، ہک واری پن پچھے ونڈ ٻیٹھا، مجمع ایویں ویلاں دے سئیں بھرمار کیتی ہے۔ عالم صاحب ویلاں دے وچ ٻݙے ڳئے ہن۔ ہاں۔ اے تحقیقاں ہن حضور۔ ݙکھ اے تھیندا ہے، مسئلہ اے نہیں، جیندا کلام ہوندے، جیندی جائیداد ہوندی ہے، ہوندی اوندی ہے۔ ہوندی ہے۔ ٹھیک ہے، شاکر صاحب ہوݨاں بہت وݙے آدمی ہن، اساں شاکر صاحب ہوݨاں کوں پڑھ کے، میں تے جݙاں شاعری شروع کیتی، میں تے پہلے پہلے کتابچہ وی شاکر صاحب دا کیتا ہئی۔ میݙا پسندیدہ شخصیت ہن۔ بالکل، اور او ہک عام فہم لکھݨ والے لوگ ہن۔ زبان دا، ساݙی شاعری دا او ماݨ ہن۔ جی ہاں۔ او ہک شاکر صاحب دی جیڑھی مین کامیابی یا پسندیدگی ہے عوام دے وچ، او انہاں دی سہل لفظی ہے۔ جی، جی۔ او بالکل سدھی سادی ڳالھ کریندن۔ او ہک ریڑھی بان ہی سمجھ گھندے، جی۔ ہک پروفیسر ہی سمجھ گھندے۔ ہاں، سہل۔ ٹھیک ہے نا جی؟ تاں اے جیڑھا ہے نا جی، اے معاملات ہن۔ تاں انہاں شاکر صاحب ہوݨاں دا قصور تاں نہیں، انہاں تاں میکوں ویڈیو وی بݨا ݙتی۔ بالکل بݨا ݙتی۔ اور انہاں دے بیٹے میکوں آکھیا کہ پرنم صاحب، اساں کوٹ مٹھن ڳئے ٻیٹھے ہاسے، جیڑھے کوٹ مٹھن دے شہزادے ہن، انہاں ابو کوں آکھے کہ شاکر صاحب کیا بات ہے، تساں کیا کلام لکھے، پن شاکر نجف دے شاہ توں پن، ہک واری پن پچھے ونڈ ٻیٹھا۔ تے بھئی ابو ہوݨی آکھے، نہ، نہ سئیں، اے میݙا نہیں، اے پرنم شاعر ہے، انہاں دا ہے۔ ہاں۔ اے ݙیکھو، اے ہک انہاں دا مسئلہ ہے کہ سچائی ہے، اور اے انہاں دا وݙا پن ہے کہ اے انہاں اے ڳالھ کیتی ہے۔ بہرحال تساں اے بڑا اچھا کیتے کہ بھئی جیڑھلے استاداں کنوں تساں ایہو تھیے ہوئے دل برداشتہ، تے تساں ایں در توں ہی پݨے، اور اے او در ہے، واقعی اتھوں تاں جئیں پنے او ولی بݨ ڳئے۔ جی، بالکل۔ سمجھ سئیں؟ واقعی تساں اے ایندا صحیح اظہار کیتے۔ جی۔ وت اوندے بعد تہاݙا اے سلسلہ چلدا رہ ڳیا۔ جی۔ تساں آپ ہی، وت او سائیں آپ ہی مقصد ہے کہ آ ویندن روحانی طور تے۔ جی، بالکل صحیح۔ تاں بندے کوں لکھویندن۔ اور بہت ساریاں چیزاں ایسیاں ہوندیاں ہن کہ بندہ لکھ ٻاہندے، بعد وچ بندے کوں پتہ لڳدے یار اے کیویں لکھیا ڳیا۔ جی، کیویں لکھیا ڳیا۔ لیکن او میݙی، ہݨ میں کوئی غزل دے بارے، میݙی شکر ویسے ہݨ عبدالقدوس ساجد صاحب ہوݨاں کول ہے۔ ہاں، او وی ساݙے میݙے بزرگ ہن اور اساں تاں ہمیشہ انہاں کوں ہک شفیق باپ دا درجہ ݙیندے ہیں۔ شعراء ہن، بالکل ساکوں ماݨ ہے انہاں تے۔ میݙے ہݨ بیسک استاد جیڑھے ہن، جی۔ عبدالقدوس ساجد صاحب ہن۔ ٹھیک ہے نا جی، جو بغیر مرشد دے وی انسان کہیں کھاتے دا نہیں، کہیں نہ کہیں دی صحبت ضروری ہے۔ ہاں۔ تاں او بڑے شفیق انسان ہن، لیکن میں انہاں کوں تنگ نہیں کریندا ہوندا، اصلاح دے پاروں زیادہ۔ جی، جی۔ جݙݨ میں کہیں جاہ دے اتے اڑ ونڄاں، میکوں سمجھ نہ آندی پئی ہووے، بس وت میں انہاں دے نال مشاورت کرینا، اور او مشاورت ساݙی تقریباً 35، 35 منٹ، 40، 40 منٹ دے اتے لڳی ویندی ہے۔ جو او جیڑھی ڳالھ میکوں کریندن، انہاں دے نال میں ایگری نہیں وی تھیندا۔ صحیح۔ جیڑھا کجھ میں آکھݨا چاہندا پیا ہوندا، او انہاں کوں وݙی ڳالھ ہے۔ بیسک او مسئلہ ہے کہ ساݙے نال دوستاں آلی کار، ساݙے دوست وی ہن، دوست وی ہن، اور ساݙے ٹیچر وی ہن، ساݙے بزرگ وی ہن۔ او ہر حوالے نال او مسئلہ ہے کہ ساݙے نال کمپنی کریندن سئیں۔ اچھا، ماشاءاللہ سئیں۔ اچھا، اوں توں علاوہ گل ڈیروی صاحب توں بعد تہاݙا کلام کیڑھے کیڑھے فنکاراں نے، شاعراں نے یا اپݨا گیت نے تہاݙے ڳائے؟ او میاں صاحب، اصل ہک عطاء اللہ خان عیسیٰ خیلوی کوں چھوڑ ݙیو۔ اچھا۔ طالب حسین درد کوں چھوڑ ݙیو۔ اچھا۔ ملنگی صاحب کوں چھوڑ ݙیو۔ ہاں، ہاں۔ اور لوݨے والا صاحب کوں چھوڑ ݙیو۔ اچھا۔ ارشاد ٹیڈی صاحب کوں چھوڑ ݙیو، اے وݙے ناں ہن اوں ٹائم they. جی، جی۔ بندیال صاحب کوں چھوڑ ݙیو۔ جی، جی۔ اور انہاں دے بعد کوئی ایسا سنگر کونی جیندی زبان دے اتے فقیر دا ناں نہ آیا ہووے۔ واہ واہ۔ تقریباً جتنے وی ایں ٹائم میل، فیمیل، دھرتی دے، وسیب دے، جی بالکل، اپر پنجاب دے ہن بھاویں، ہاں۔ او وی جیڑھا ہے نا جی، میݙا الحمدللہ کلام اچھا، گلوکاراں وی ڳائے اور گلوکارہ جی، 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 جی۔ خواتین جیڑھے، جی، جی، بالکل۔ او وی، انہاں نے وی تہاݙا؟ جی، بالکل صحیح۔ اچھا، اچھا، اچھا۔ جی، بالکل صحیح۔ تاں کیڑھے کیڑھے گیت کوئی یاد ہوسن، کوئی مشہور مشہور تہاݙے جیڑھے گیت ہوون، جیڑھے ہٹ تھئے ہون؟ کوئی گیت تاں میݙے سر کافی سارے ہٹ تھئے ہن، اور کجھ گیت میݙے ایسے ہن جنہاں بیسک سنگراں کوں فیوچر ݙتا ہے، اچھا۔ زندگی ݙتی ہے۔ ٹھیک ہے۔ جیندی واضح مثال سنڄاݨ بݨن۔ جی، سنڄاݨ بݨن اور انہیں دا کیریئر بݨے سر۔ ٹھیک ہے۔ میݙے گیت کولوں۔ جیویں باسط نعیمی صاحب ہن، بہت اچھے سنگر ہن۔ ہاں، ہاں۔ میݙے ہی گیت دے اتوں انہیں the career basic زمین کولوں آسمان تک پہنچا ہے۔ او میݙا ہک گانا ہئی، ہݨ الویندا نہیں، ڈھولا بڑی شے بݨ ڳئے۔ ہاں، بڑا مشہور ہے سئیں۔ ٹھیک ہے سئیں۔ پورا۔ ایویں جیڑھا ہے نا جی، ساݙے لیے دا ودے، او نواں نواں آیا میݙے کولوں، بھئی پرنم بھئی، میکوں کوئی گانا ݙیو۔ میں انہاں کوں گانا ݙتا، تیݙی غیراں نال سونہہ، میکوں ساڑی ودیں توں۔ ہاں۔ میݙے سامݨے غیر کوں ملدیں، اتوں تاڑیاں مار کے کھلدیں۔ ہاں۔ او صائم علی خان دا تقریباً 1.5، 1.75 ملین جیڑھا ہے نا، اتوں صائم علی خان the life بݨی۔ اچھا۔ ایویں بہت سارے دوست ہن جتھوں دوستاں دی، ساݙے سنگر دوستاں کوں بہت سارا فائدہ تھیا ہے۔ او انہاں دا اپݨا نصیب۔ جی، جی۔ تے جیڑھا کم ساݙا ہے، او اساں اپݨی نیک نیتی دے نال کیتا ہے۔ اور اللہ تعالیٰ ساکوں وی اوندے وچ عزت ݙتی ہے۔ عزت ساریاں کولوں وݙی دولت جیڑھی ہے انسان دی، او عزت ہے۔ بہت وݙی دولت۔ ٹھیک ہے نا جی؟ پیسے نال ہی نہیں ملدی۔ پیسے نال نہیں ملدی اور پیسے نال عزت نہیں ہوندی، عزت کردار نال ہوندی ہے سئیں۔ ٹھیک ہے سئیں۔ تاں الحمدللہ ساݙے کردار دے اتے کوئی دھبا کونی۔ بالکل۔ 28 سال میکوں مارکیٹ دے وچ تھی ڳئن۔ جی۔ کوئی بندہ اے نہیں آکھ سڳدا کہ کوئی سنگر یا کوئی شاعر کہ پرنم صاحب ساݙے نال فلاں موقع دے اتے زیادتی کیتی ہے۔ خلوص والے انسان ہیوے اور محبت کرݨ والے انسان ہیوے، ہر ہک نال تساں بڑے اچھے انداز نال پیش تھیندے ہو۔ تے اچھا، اے ݙسو کہ بھئی ہک میکوں تاں ایویں تھوڑا یاد آندے کہ ہک بچپن دا جیویں نکے ٻال ودے ہوون، اس قسم دا وی کوئی ہک جی، جی، میݙا اعجاز راہی صاحب او گیت آکھا ہئی حضور، جیڑھا میں پہلے ذکر کر ڳیا نا تہاکوں سئیں، 2000 دے وچ تقریباً۔ ہاں، ہاں۔ او ہے کہ کدی لیندے ہاسے یاری، کدی لیندے ہاسے پھوئی۔ ہاں۔ نہ رسیمے تے منیوے دا خیال ہاسے۔ ہاں۔ جݙاں سانولا وے نکے نکے ٻال ہاسے۔ جی ہاں، اے میݙا اعجاز راہی صاحب ہوݨاں۔ تاں واقعی اوکوں سݨ کے بندہ بچپن دے دور وچ لڳا ویندے۔ جی، بالکل۔ اور تہاݙی شاعری واقعی پر اثر ہے اور جیکوں آہدن نا، امیجنری پوئٹری۔ بس۔ بندہ سݨدا ٻیٹھا ہووے تے بندے دے سامݨے میں تصویراں آوݨ شروع تھی ویندن۔ جی، جی۔ تاں اے ہی پر اثر شاعری ہوندی ہے اور ساکوں تہاݙے تے وݙا ماݨ ہے۔ صحیح، اللہ تعالیٰ ماݨ سلامت رکھے۔ تہاݙے گیت تاں اساں پچھسوں اور سامعین اور ناظرین کوں وی سݨویسوں۔ جی، ضرور، انشاءاللہ۔ اور او ہمیشہ یوٹیوب توں سݨدے ہی رہ ویندن۔ جی، بالکل۔ تے ہݨ ساکوں تساں اپݨی زبانی جیڑھا چوݨواں کلام ہے، او عطا کرو۔ میں سئیں نیاز مند سئیں۔ جی، جی۔ کہ اجازتاں وچ اساں تہاݙے کولوں جو تساں ساݙے سینئر ہو۔ تساں وی ساݙے استاداں دے وچ شمار ہو۔ سلامت رہو۔ اساں ہمیشہ تہاݙی ایں نگاہ دے نال عزت کیتی ہے، تکریم کیتی ہے۔ کہ ہک ݙوہڑا ہے سئیں کہ جی۔ تیں آوݨا ہا توں نہیں آیا۔ ہاں۔ اساں وقت گزارے مر مر کے۔ واہ۔ تیݙی بھال بھلیندیں اکھ ترم پئی، ݙینہہ لہہ ڳئے ݙسکیاں بھر بھر کے۔ واہ۔ اور اڄاں شک ہئی ساݙی الفت تے، ہتھ ݙیندیں ساکوں ݙر ݙر کے۔ ݙر ݙر کے۔ اساں پرنم چچرے تھی ڳئے ہیں، تیکوں جی سئیں، جی سئیں کر کر کے۔ واہ واہ۔ اور میاں صاحب، اے وت تہاݙے واسطے ݙوہڑا سئیں جی، کہ جی۔ الوائی الوا کے کول ٻلہئی، بے حال حیاتی ودھ ڳئی اے۔ بہت اچھا۔ بݨیں توں بھئیوال حیاتی دا، بھئیوال حیاتی ودھ ڳئی اے۔ واہ۔ اور توں انج تھئیں موت سراندی تھئی، تھئیں نال حیاتی ودھ ڳئی اے۔ بہت اچھا۔ تیں کھل کے پرنم حال پچھے، میݙی سال حیاتی ودھ ڳئی اے۔ زبردست۔ اور ہک ٻیا ݙوہڑا ایویں میاں صاحب کہ جی، جی۔ بھر ݙیندے جھول پلوتیں دا، ہاں۔ ہسے جیندے کول دعائیں گھندے۔ واہ۔ ہتھ ہتھ دی سک اچ مندرے ڳئے، ہتھ ݙیوں تاں ہتھ نی سئیں گھندے۔ اور اڄ ہر کوئی ڈھول سیاݨا ہے، اڄ کون ناکارہ شئیں گھندے۔ واہ۔ اساں پرنم پاڑے نوٹ ہسے، ساکوں نکڑے ٻال وی نہیں گھندے۔ نہیں گھندے۔ بہت اچھا۔ اساں پرنم پاڑے۔ ہاں، اساں پرنم پاڑے نوٹ ہسے۔ نوٹ ہسے۔ ساکوں نکڑے ٻال وی نہیں گھندے۔ کیا بات ہے۔ اور میں کہیں ݙینہہ، ولا ہک ایں ٹائپ the ݙوہڑا سئیں، جی، جی۔ کہ میں کہیں ݙینہہ کہیں دے کم آساں، ہاں۔ اڄاں ظلم بھرے آسیب اچ ہاں۔ واہ واہ۔ اور میݙے نال فریب جنم گھندے، میں آپ فریب فریب اچ ہاں۔ بہت اچھا۔ اور ہاں کہیں جا کہیں دی تسبیح وچ، ہاں کہیں جا کہیں دے عیب وچ ہاں۔ واہ۔ میں پرنم کݨکݨا نوٹ ہیمی، ارمان کنجوس دی جیب وچ ہاں۔ واہ واہ واہ۔ اور ایویں ہک ٻیا ݙوہڑا ہے سئیں کہ جی۔ تیݙو آئے ہاسے اے یاد کھڑے، کیوں آئے ہاسے تیکوں یاد ہوسی۔ ہاں۔ تیکوں کھلدا ݙیکھ کے کھلدیں ہوئیں رو پئے ہاسے، تیکوں یاد ہوسی۔ بہت اچھا۔ اور کوئی ویلا ہا، کوئی شے ہاسے، کیا شے ہاسے، تیکوں یاد ہوسی۔ اساں پرنم تیݙے تھئے ہاسے، کیوں تھئے ہاسے، تیکوں یاد ہوسی۔ اور ہک ٻیا ݙوہڑا ہے سئیں، جی۔ میاں صاحب، کہ بݨے غیر تاں غیر غضب دا ہے۔ ہاں۔ ہا یار تاں یار غضب دا ہا۔ واہ۔ اوندی قاتل اکھ دے ترکش وچ ہر تیر تیار غضب دا ہا۔ اور میݙی ذات تے نہیں اعتبار اوکوں، او بے اعتبار غضب دا ہا۔ واہ۔ اور اوکوں پرنم خار غضب دی ہئی، میکوں پرنم پیار غضب دا ہا۔ اور ہک ݙوہڑا تہاکوں ٻیا سݨواواں سئیں، جی۔ کہ کہیں ویلھے ویلھی نہیں راہندی، تہوں ویلھے نال نی ٻڈھڑی تھئی۔ اچھا۔ اے اڄ وی نکڑے ٻالیں وچ ہے لڳدی، ٻال نی ٻڈھڑی تھئی۔ اور نہیں ٻڈھڑی تھیوݨی محشر تئیں۔ اچھا۔ جیڑھی اتنے سال نی ٻڈھڑی تھئی۔ اچھا۔ اساں پرنم ٻڈھڑے تھی ڳئے ہیں، تیݙی مونجھ ملال نی ٻڈھڑی تھئی۔ واہ واہ۔ اور ہک ٻیا ݙوہڑا ہے سئیں ایویں کہ اڑی سینگھی خط لکھ ڈھولے دو۔ اچھا۔ خط دا دور ہا، ہک ٹائم ہئی، اپݨا ہک اوندا ہک چس ہئی۔ کہ اڑی سینگھی خط لکھ ڈھولے دو، لکھ مونجھ کنوں ہاں ماندے۔ واہ۔ نہ کوئی چپ ٻیٹھیں بھاندا ہے، نہ کوئی الویندیں بھاندے۔ بہت اچھا۔ اور میݙے ذہن تے قابض سوچاں ہن، پیا جان کلہیپا کھاندے۔ جیڑھا جیندیں پرنم نہیں آیا، کتھاں موئی دے منہ تے آندے۔ اور ݙو شعر میاں صاحب غزل دے کہ جی۔ صنم ڳلیجے، خدا ڳلیجے، واہ۔ سچیندے پئے ہیں جو کیا ڳلیجے۔ واہ۔ صنم ڳلیجے، خدا ڳلیجے، سچیندے پئے ہیں جو کیا ڳلیجے۔ جناب اندر دا حبس کھاندے، کتھاہیں تازہ ہوا ڳلیجے۔ واہ واہ، واہ واہ۔ اور کتھوں ڳلیجے، کیویں ڳلیجے، اچھا۔ اگر جوانی ولا ڳلیجے۔ ڳلیجے۔ اور پلکاں تے پݨیال سڄݨ دا تحفہ ہے۔ واہ۔ اے ساݙے لڄپال سڄݨ دا تحفہ ہے۔ واہ۔ اور ݙکھ دی کالی شوہ پوشاک پوا ݙیندے۔ اچھا۔ عید اتے ہر سال سڄݨ دا تحفہ ہے۔ اور زندہ دل ہیں، دل دی ڳالھ لکیندے نئیں۔ روح کوں پیار دا کال سڄݨ دا تحفہ ہے۔ واہ۔ اور ساݙے حال تے ترس نہ کر، دل ݙکھ پوسی۔ اچھا۔ ساݙا اڄڑیا حال سڄݨ دا تحفہ ہے۔ اور ساکوں جان توں پیارا ہے، سچ آہدے ہیں۔ اچھا۔ پورنم ہجر وصال سڄݨ دا تحفہ ہے۔ تحفہ ہے۔ پلکاں تے پݨیال سڄݨ دا تحفہ ہے۔ واہ۔ اے ساݙے لڄپال سڄݨ دا تحفہ ہے۔ بہت اچھے۔ اور ایویں میاں صاحب ہک غزل دے ٻئے شعر کہ جی، عطا ہو۔ قدیم لہجے جدید سوچاں۔ اچھا۔ یاقوت یمنی حدید سوچاں۔ واہ۔ دماغ دے وچ سجا کے رکھ ݙیو، اے نوجوانو فرید سوچاں۔ واہ واہ۔ اور میݙے اندر دا لکھاری آہدے، میݙے اندر دا لکھاری آہدے، اڄاں میں تیکوں مزید سوچاں۔ اور حسینیت دا علم بلند کر۔ اچھا۔ ضرور مٹسن یزید سوچاں۔ واہ واہ۔ اور بہار دی ایں رنگین رت وچ ہاں۔ تیݙے ملݨ دی امید سوچاں۔ واہ۔ غضب دی پورنم دیوانگی ہے، دیوانہ کیتے شدید سوچاں۔ سوچاں۔ بہت اچھا۔ اور سئیں کہ ایویں ہی ہک اردو غزل دے جی ہاں، اساں تہاݙے نال نال ڳالھ مہاڑی چلدی رہسی۔ جی۔ تے نال اے جیڑھا نا تہاݙے کنوں مزید وی سݨدے رہسوں، زبانی وی۔ تے اساں چاہندے ہیں کہ سامعین تے ناظرین کوں تہاݙا ہک پہلا گیت اساں سݨوا ݙیوں ہا۔ جی ہاں، بالکل۔ تاں او کیڑھا ہے اور اے سئیں ہݨ میݙا حال اچ گیت ریلیز تھئے۔ اچھا۔ اجمل ساجد بھائی دی آواز اچ اور سنگر کنزا خانم دی آواز دے وچ۔ گیت دا جیڑھا ہے نا ٹائٹل ہے یاری پکی پکی۔ اچھا۔ اور او ٹک ٹاک دے اتے الحمدللہ 50 ملین کراس کر ڳئے۔ بالکل، بڑا معروف ہے۔ اجمل ساجد صاحب بہت اچھے انسان ہن اور کنزا خانم وی بہت اچھی خاتون ہن، ہاں۔ بہت اچھا ڳاندن۔ اچھا۔ اور انہاں دی جوڑی ہک ریکارڈ قائم کیتا ہے ٹک ٹاک دے اتے سئیں۔ اچھا، ایں گیت نے؟ ایں گیت نے، بالکل۔ واہ۔ یاری پکی پکی، میݙے چاہوݨ والیاں کوں وی سݨویسو۔ جی، بالکل۔ تے اپݨے چاہوݨ والیاں کوں وی سݨویسو۔ سامعین تے ناظرین، تہاکوں پہلا انہاں دا گیت سݨویندے ہیں سئیں، یاری پکی پکی۔ آواز ہے اجمل ساجد صاحب اور کنزا خانم صاحبہ دی۔ چمٹا وڄیا گھڑیال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی۔ چمٹا وڄیا گھڑیال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی۔ وے ڈھولا یاری پکی پکی۔ تیݙی تے میݙی ٹٹسی نہ یاری، لاوے پئی زور بھاویں دنیا اے ساری، دنیا اے ساری۔ تیݙی تے میݙی ٹٹسی نہ یاری، لاوے پئی زور بھاویں دنیا اے ساری، دنیا اے ساری۔ توں میݙی مندری سنبھال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی۔ توں میݙی مندری سنبھال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی۔ وے ڈھولا یاری پکی پکی۔ توں میݙے لیکھے ڈھولا، میں تیݙے لیکھے، میں ݙیکھاں تیکوں۔ ڈھولا یاری پکی پکی۔ کیڑھے جواب تے سوال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی، وے ڈھولا یاری پکی پکی۔ تیݙے سوا کوئی بھایا نی پورنم، دل میݙا کہیں تے آیا نی پورنم۔ تیݙے سوا کوئی بھایا نی پورنم، دل میݙا کہیں تے آیا نی پورنم، آیا نی پورنم۔ دنیا تے بݨسی مثال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی۔ دنیا تے بݨسی مثال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی، وے ڈھولا یاری پکی پکی۔ چمٹا وݙیا گھڑیال، میں لئیے تیݙے نال، وے ڈھولا یاری پکی پکی۔ چمٹا